اللہ سوہݨے فرمائے، انسان کوں اساں ٻہوں سوہݨا بݨائے۔ ترجمہ ہے، لقد خلقنا الانسان، تحقیق اساں انسان کوں تخلیق دے وچ، یعنی اوندی بݨاوٹ دے وچ، فی احسن تقویم، اے اسم تفضیل دا صیغہ ہے، آخری حد ہوندی ہے، ایندوں بعد ٻئی کوئی حد نہیں ہوندی۔ اللہ فرمائے، ہر شے توں سوہݨا اساں انسان کوں بݨائے۔ اللہ دی کاریگری ݙیکھو، اللہ نے ٻئی مخلوق وی بݨائی ہے، جمادات وی بݨائن، نباتات وی بݨائن، حیوان وی بݨائن۔ ارض و سما دے وچ قسم و قسم دی اللہ نے مخلوق پیدا فرمائی ہے۔ تے گزارش اے ہے کہ ایں ضمن دے اتے ݙو چار ڳالھیں کرنیاں ہن کہ اللہ تبارک و تعالیٰ نے اپݨے محبوب دے وجود دے صدقے ساری دنیا پیدا فرمائی ہے۔ میلاد والا مہینہ ہے کہ آپ علیہ الصلوٰۃ والسلام نے جیڑھے ویلے اعلان نبوت فرمایا، آپ دی عمر 40 سال ہے۔ کتنی عمر ہے؟ 40 سال ہے۔ تے 40 سال توں پہلے پہلے جیڑھا بندہ جوان ہوندے، اوندے وچ غلطیاں وی تھیندیاں ہن، گناہ وی تھی ویندے ہن، وعدے خلافیاں وی تھیندیاں ہن، لیکن 40 سال توں بعد اکثر لوگ اپݨی قبر کوں یاد کر تے نمازاں شروع کر ݙیندے ہن۔ لیکن نبی دی شان ݙیکھو، جیڑھے پچھلے 40 سال ہن، جوانی دے ہن، کھیل کود دے ہن، کاروبار دے ہن، اوں عمر تیکر آپ علیہ الصلوٰۃ والسلام کولوں ہک وی ایسا کم نہیں تھیا جیڑھا معاشرے دی خرابی دا سبب بݨے۔ اے حضور دی معصومیت ہے۔ اللہ نے حضور کوں محفوظ و مامون رکھا، ہیں واسطے کہ اللہ دے رسول نے فرمایا، انما بعثت لاتمم مکارم الاخلاق و محاسن الاعمال۔ اللہ جیڑھا میکوں پیدا فرمائے، آدم کوں پیدا فرمائے، آدم علیہ الصلوٰۃ والسلام کولوں ہک غلطی تھئی، اللہ نے جنت وچوں جیڑھے ویلے کڈھا، 300 سال روندے رہے روئے زمین دے اتے، اکھاں دے وچوں جیڑھے ویلے نیر وہندے ہن، مفسرین نے آکھے کہ چہرہ مبارک کالا تھی ڳیا آدم علیہ الصلوٰۃ والسلام دا، رو رو تے اتھاں نشانات پئے ڳئے۔ اللہ کرم فرماوے ہا، نافرمانی تھی ڳئی، گناہ تھی ڳیا، لیکن مہربانی فرماوے ہا، تیرا میں پہلا بندہ ہامی، تیری تخلیق میرے، تیں میکوں تخلیق فرمایا اپݨے ہتھاں دے نال۔ اللہ تبارک و تعالیٰ نے نہ سݨی ڳالھ، نہ منی، لیکن ہک جی وار عرض کیتی، اے اللہ، اپݨے محبوب محمد صلی اللہ علیہ وسلم دے صدقے میری بخشش فرما۔ واسطہ نبی دا ݙتوسی۔ اللہ نے فرمایا، آدم، تیری اڄ توبہ قبول ہے، ݙس توں کیویں ناں یاد کیتے؟ تیں کتھاں ݙیکھ کیتے؟ کہیں تیکوں پڑھائے؟ توں کتھوں اے جا پڑھدے ہیں؟ عرض کیتی، الہ العالمین، جیڑھے ویلے تیں میکوں پیدا فرمایا ہے نا، تے میں قواریر عرش جیڑھے ہن، یعنی کہ عرش دے جیڑھے پاوے ہن، انہاں دے اتے میں ݙٹھا لکھا ہویا، لا الہ الا اللہ محمد رسول اللہ۔ میں سمجھے اے کوئی عام ہستی نہیں، اے کوئی عام شخصیت نہیں، اللہ دی بارگاہ وچ اے بڑی مقبول ہستی ہے۔ جیویں اللہ دے ناں دے نال ایندا ناں رلا ہویا ہے، ایندی شان وی اللہ نے سارے کولوں بلند رکھی۔ تے دوستو، اساں کتنے خوش نصیب ہیں۔ بابے آدم 300 سال ہنجو وہائیاں۔ اگر اساں ہک ہنج چا وہوں، اللہ دی بارگاہ وچ توبہ استغفار چا کروں، اللہ سوہݨا اوندی بخشش فرما ݙے۔ چنانچہ اے آیات مبارکہ حضرت امام اعظم ابو حنیفہ رحمت اللہ تعالیٰ علیہ دے زمانے وچ میاں بیوی، اڄ کل وی جیویں ہیں اساں، جنہاں دیاں شادیاں تھئین، گھر وچ لڑائی تھی ویندی ہے، کوئی اونچ نیچ تھی ڳئی، کہیں ویلے بیوی دی زیادتی، کہیں ویلے شوہر دی زیادتی۔ چنانچہ شوہر بڑا دیندار ہے، اوں آکھا، میں تیکوں طلاق ݙینا، اگر ساری دنیا کولوں توں سوہݨی ہوویں، ول توں میرے نکاح وچ ہیں، اگر توں ساری دنیا کولوں سوہݨی کائنی، ول تیکوں طلاق ہے۔ جیڑھے ویلے آکھے سی، چنانچہ بڑے بڑے ائمہ کول لوگ ڳئے، سارے اماماں نے آکھا، تہاکوں طلاق تھی ڳئی ہے، کوئی ایسی شے کائنی۔ شمس و قمر کوں ݙیکھو، لیل و نہار کوں ݙیکھو، پاݨی دی رفتار کوں ݙیکھو، درختاں دے پتیاں کوں ݙیکھو، پھل پھل ݙیکھو، ہر شے وچ اپݨا مزہ ہے، اپݨی چاشنی ہے، ہر شے ودھ توں ودھ ہے، ہک ݙوجھے توں پیاری لڳدی ہے۔ امام اعظم ابو حنیفہ کول جیڑھے ویلے اے مقدمہ آیا نا، امام اعظم ابو حنیفہ رحمۃ اللہ تعالی علیہ نے فرمایا کہ اے طلاق واقع نہیں تھئی۔ واہ واہ۔ بڑے خوش تھی ڳئے ݙوہیں میاں بیوی۔ انہاں آکھیا، بڑے بڑے اماماں نے آکھے۔ امام صاحب نے فرمایا، اماماں کوں چھوڑو، میں قرآن وچوں دلیل ݙیساں۔ انہاں نے آکھیا، سئیں ساکوں دلیل ݙیو۔ فرمایا، ایویں نہیں، مسجد دے وچ ائمہ کوں سݙو، علماء کوں سݙو، حکمراناں کوں سݙو، عوام الناس کوں سݙو، تہاݙا مقدمہ انوکھا ہے، میری دلیل انوکھی ہو۔ بے شک۔ چنانچہ بڑی کمال تھی ڳئی، مقدمہ لڳ ڳیا، ممبر وچھ ڳیا، ائمہ آ ڳئے، بڑے بڑے ہوں وقت علماء آ ڳئے، قرآن و حدیث دے اُتے دسترس رکھݨ والے سارے لوگ آ ڳئے۔ امام صاحب نے فرمایا، ہیں سئیں، میرا دعویٰ اے ہے کہ انہاں دی طلاق نہیں تھئی۔ اے ݙوہیں میاں بیوی جیویں ہن اونویں رہسن۔ ایں بندے نے جیڑھی قسم کھادی ہے، ایندی قسم برقرار ہے۔ لوگاں نے پچھا، دلیل کیا ہے؟ امام صاحب نے ایہا آیات پڑھی، لقد خلقنا الانسان فی احسن تقویم۔ اللہ نے پھل پیدا کیتے، پودے پیدا کیتے، شجر حجر سب کجھ پیدا کیتا، لیکن کہیں کوں نہیں فرمایا کہ توں حسین ہے، توں جمیل ہے، بلکہ فرمایا جیڑھے ویلے انسان دی تخلیق میں فرمائی ہے، میں خدا نے ایکوں سارے کولوں احسن تقویم پیدا کیتا۔ چنانچہ امام صاحب رحمت اللہ تعالی علیہ نے جیڑھے ویلے دلیل ݙتی، سارے اماماں نے اپݨے ݙنداں تلے انگلیں دبا گھدیاں۔ لاجواب دلیل، ایسی دلیل، قرآن توں دلیل۔ حالانکہ ݙو ہک گھر ترٹدا پیا ہئی، ٻال رلدے پئے ہن۔ ہیں واسطے علماء نے لکھے، نیم حکیم خطرہ جان، نیم ملا خطرہ ایمان۔ ہیں واسطے جیڑھے ائمہ علماء جنہاں نے قرآن و حدیث کوں پڑھے، اللہ تبارک و تعالیٰ انہاں کوں فہم و فراست ݙتی ہے، انہاں بڑے بڑے مشکلات سارے مسلماناں دی حل فرمائی ہیں۔ اللہ تبارک و تعالیٰ امام اعظم ابو حنیفہ رحمت اللہ تعالیٰ علیہ دی مزار شریف اتے کروڑہا کروڑ رحمتاں نازل فرماوے۔ اللہ ساکوں ساریاں کوں قرآن دے نال محبت، قرآن دے نال شغف رکھݨ دی توفیق عطا فرماوے۔ اللہ تبارک و تعالیٰ مرحوم دی کامل تے اکمل بخشش فرماوے اور لواحقین کوں صبر جمیل عطا فرماوے۔ آمین۔ وما علی الا البلاغ المبین۔